نه ٻيو ٻڌاء. بس سائين وڏيري ماڻهو ٿي ويا اسان آهيون غريب ته اسان آهيون اڪ جي پاڙ ڪؤڙي ڪنهن کي وڻون ڪونه ٿا. اهڙو ڳان ڪم ئي نه آهي ٿو ٻيو ٻڌاء ڪجهه. ٻيو ٻڌايو خير لڳو پيو آهي دعا ڪاڏي وئي سويرا. الا سويرا هوندي پنهنجي گهر مون کي ناهي خبر. ويٺي ٿي ڀرسان پوء به ڪوڙ ٿي هڻي تون ڪنهن سان پيار ڪيو هجي توکي خبر پوي نه اسان کي ڦٿ خبر آهي نه تون ڪنهن سان پيار ڪيو هجي توکي خبر پوي. مان ته لاڙڪاڻي آئي آهيان ڳوٺ گهمڻ پيڪن ڏي. سچي ٻڌاء قسم ٿي پنهنجي ٻچڙن جو. قسم آ. ۽ هن کي ڪهڙو نمبر لڳل آ. ان کي فون ئي ڪونهي سم ڌم ڪونهيس ڪا. ماڻهو کڻندو آهي هڪڙو منٽ ٻه منٽ ڳالهائيندو آهي ڳالهائڻ ۾ ناهي تون 24 ڪلاڪ مصروف لڳي پئي آهين توسان به ظاهر آهي ڪو ويڌن هوندي تون به لڳل هوندينء ڪنهن سان نه ڪنهن سان. نه پوء چوان ٿي ان کي فون ڪونهي ڪا ان کي سم جيڪا هيس ڦسي اٿس پنهنجي ڀاڻس. تو ڪنهن سان پيار ڪيو هجي توکي ڏک مليو هجي توکي خبر پوي. ها. باقي اسان کي ڏک مليا آهن اهو اسان کي خبر آهي نه تون ته پنهنجي عشق ۾ خوش لڳي وئين جڏهن توسان يار ڪو جدا ٿيو ته خبر پئجي ويندي ته گهڻي ۾ سو آ. نه تون جو اها ڳالهه ٿو ڪرين رڳو ڇا يارن سان ڳالهائبو آهي ڇا پوء مٽ مائٽ ڪونهي ڪو عزيز ڀلا. اهو ته مان توسان ڳالهه ڪيان نه تون ڪڏهن ڪنهن سان پيار ڪيو ناهي نه تون ڪنهن سان پيار ڪرين ته توکي خبر پئجي وڃي ته گهڻي ۾ سو آ. ڇو ڪيون پيار پنهنجا مڙس هلائي ته پيار ڇو ڪنهن سان ڪيون ته ڪر پوء. بس سائين تون آن وڏيري اسان غريب ماڻهو ڇا ڪيون توهان جي جتي ۾ پير ڪونه ٿو پئي. ها. پوء هاڻي ڇا ڪيون اسان. ها. پنهنجا مڙس جو آهن ته ڇو پيار ڪيون ڇو پنهنجي عزت ڪنهن کي ڏيون پنهنجا مڙس آهي ته بس نه. بس بلڪل ٺيڪ ڳالهه آهي پر نه انسان جي دنيا آهي ماڻهو ٻه ٻه مڙسن وارو به پيار ڪن اها ڪهڙي ڳالهه آهي ڪو ڏوهه پيار ڪرڻ ٿورئي آهي پيار ته خدا به ڪيو هيو. ها نه. باقي. خدا جي عبادت ۾ پيار معنيٰ. خدا جي عبادت ۾ پيار آهي نه خدا به پنهنجي رسول سان پيار ڪيو هو نه ڪونه ڪيو هئائين ڇا. ها. پيار ڪرڻ ڏوهه ناهي. صحيح. پيار ڪرڻ عبادت آهي. ها صحيح آهي صحيح آهي عبادت چوي وئي وئي قرآن عبادت وئي پڙهو. ڀئي عبادت اسان ڪيون ٿا نه تنهنجي مرضي آهي تون ڀلي ڏوهه ڏک ڏي اسان غريبن کي ڀلي الله مالڪ آهي نيٺ اسان جو وارو به ايندو ظاهر آهي 24 ڪلاڪ توهان جو وارو به نه هوندو. ها نه. ظاهر آهي موسم مٽبي نه ڪڏهن سيارو ٿيندو ڪڏهن سانوڻي ٿيندي ڪڏهن اڄ توهان سانوڻي آهيو اسان کي ماريو ٿا گرميء ۾. صحيح آهي. وري اسان به سيارا ٿينداسين ته توهان کي سيئن ۾ سٽينداسين. ها. توهان هن مهل گرمي آهيو نه ڀلي اسان کي ماري اس ۾ ويهاريو يا ڇانو ۾ ويهاريو هن مهل توهان جي مرضي آهي. ها صحيح آهي. توهان جي مرضي ڀلي سائين ڏک ڏيو اسان غريب ماڻهو ڇا ڪري سگهنداسين توهان کي. ها ان وانگي ڏک ڏيندو رهو اسان غريبن جي دل درياء آ. دل درياء آ ته هاڻي ڇا ڪيون ڀلا سهڻا پوندا نه ڪنهن جي ڪري ته سهڻا پون ٿا نه. ڪنهن جي ڪري ٿا سهڻا پون. بس سائين ڇا ڪيون ڪنهن جي ڪري ته سهڻا پون ٿا نه. ڪنهن جو نالو ته ٻڌاء مون کي. نالو اهو ئي سويران. سويرا. بس انهي جي ڪري مون دنيا خواب ڪري ڇڏي آ. ها انهي ڪري تون دنيا خواب ڪري ڇڏي آ. سچي ڳالهه ٿي اها ڳالهه ٿي ته پڇين ڳالهه نه ته اعتبار ڪري قسم سان ننڊ ئي ڪونه ٿي اچي. اڄ جيڪي آهن اڄ ماڻهن تي اعتبار رهيو ئي ڪونهي ڪو. اها تنهنجي بلڪل ٺيڪ ڳالهه آ عورت تي ۽ ذات تي ڪو ڀروسو ئي ناهي پر ڇا ڪري انسان پاڻ ماڻهو مجبور آ عاشق مجبور آ ته ڇا ڪري. عورت پوء به دلير آ پر مرد جو ڪري جيڪي نه مردن تي اعتبار ڪٿي جو آ. ٻڌ مرد دلير اٿئي عورت هڪ هڪ منهنجي ڳالهه ٻڌ عورت ۾ جهڙي بي وفائي آ تهڙي مرد ۾ بي وفائي ڪونهي ڪا. ها جيڪڏهن مرد ۾ بي وفائي آ تهڙي عورت ۾ آهي ئي ڪونه. عورت مرندي آ پئسي تي مان توکي اها ڳالهه ٻڌايان ٿو. ها ۽ توهان سمهڻ تي مرندا آهيو. ها. توهان عورت پئسي تي مرندي آهي توهان سمهڻ تي مرندا آهيو مان اڄ چوان ٿي. پوء سمهڻ تي ته مرندا باقي عورت باقي ڪهڙي ڪم ماڻهو اهو ٺهيو ئي سانجو اسان مردن لاء آهي نه باقي. ها نه. باقي اهو سانجو ٺهيو ئي اسان جي مردن لاء آهي. صحيح چڱو ٺيڪ آ. تنهنجي مرضي ڀلي ڏک ڏي پر کان ماڻهو ڳالهائيندو آ 5 منٽ ڳالهائيندو آ 2 منٽ قرب سان ڳالهائيندو آ بابا فون ڪونهي ڪا مان وئي آن ڪم سان هيڏي بزي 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 منهنجا آنڊرا بزي ڪندي پئي منهنجا آنڊرا سڙندا پيا وڃن پار تي ڳري ويو آ منهنجو. مان جڏهن موجود ئي نه ته مان فون ڇو کڻان. ڀلا فون کڻي ماڻهو ٻڌائيندو آ سچي ڳالهه پڇي قسم خدا جو تون مارڳ بزي پئي ڪرين نه ته منهنجو آنو رت پورو سڙي پيو وري بزي پئي ڪرين ته منهنجو پار تي پورو سڙي پوني. تي خاص ڪري تي رت جي ساڙ جي ڪري بزي ڪيائين. خدا جو قسم آ تون مطلب توري ڏسندين نه پورو 1.5 ڪلو رت کٽي ويو آ منهنجو. آهي. ڇا ڪيون هاڻي بس تنهنجي مرضي آ هاڻي تون الله مالڪ آ ڀلا هر ڪنهن جو الله وڏو آ. چڱو هل صحيح آ جڏهن مان ڪراچي ويس توکي سويرا سان ڳالهائيندم. بس سائين مان توکي ڪجهه ڪونه ٿو چئي سگهان پڄندي وڌيڪ اهو جنهن پيدا ڪيو اٿئي اسان انسان جي وڌ ۾ وڌ اها آهه نڪرندئي. اسان کي ڇو آ نڪرندي هئي. منهنجي بس اها ئي دعا هوندي الله ڪندو بس خوش هجي ڳالهرائين نه ڳالهرائين اها ئي خوش هوندينء پڄندي پاڻ اهو ئي خدا جنهن پيدا ڪيو اٿئي. نه نه سچ هل ٻڌ هيترو چاهيس به ٿو سچو عاشق به آهي ته ڏيس نه پئسا ته وٺي موبائل سم جي مان پوء مان توکي چوان ٿو ڀيڻ جي چڏ کي ته موبائل وٺ سم وٺ ته چئي ٿي نه مان هيئن فلان ٽير مٽير پرائي پرائي موبائل تي ڳالهائي ڳالهائي چتن چتن ڇورن ماڻهن جا نمبر کڻي کڻي پاڻ کي برغلائي ڇڏيائين. چڱو تون ٺيڪ آ هل انهيء ڳالهه تي شرط تون پئسا مان ڏي موڪل مان سم به وٺي ڏيانس موبائل به وٺي ڏيانس جيڪو نه پيء جو پٽ آ. ٺيڪ آ مان واعدو مڙساڻي سان وٺي ڏيندومانس نه وٺي ڏيان ته مان پيء جو پٽ ئي ناهيان مان به. تون مان ڏيانء ٿي ڪارڊ جو نمبر تون مان کي پئسا ڏي مان ٻئي ڏهاڙي موٽي ايندم ڪراچي موبائل به وٺي وڃان. ها. وٺي ڏيانس. تون لاڙڪاڻي آ نه؟ ها. ڪاڏانهن ويندي آ اچ مون وٽ ٻه موبائل پيا آهن تون هلاڻي لهه هلاڻي مان توکي موبائل ڏيان ٿو. اجازت ناهي. ها. تون پئسا موڪل ڪر مان توکي سم وٺي ڏيانس موبائل ته پوء به ته بس نه توسان ڳالهائي ته. مان توکي چوان ٿو تون اچ مون وٽ هڪ کان ٻه موبائلون پيون آهن 35 35 سو روپين جون منهنجون موبائلون پيون آهن اچ هڪ واعدو کڻي وڃ. مان کي ايتري اجازت ناهي پنهنجي مڙس جي ته مان ڪاڏي وتان گهمندي. ها. ڳالهه ٻڌ نه تون اونئن به ڪراچي ويندينء نه. الله ڇا چئي. مان چيو ڪراچي ويندينء نه. ها. تون مون غريب جي چانهه جهڙي پيالڙي به پي وڃ. مان نه چانهه ڪنهن کي پياريندي آهيان نه ڪنهن جي چانهه پيئندي آهيان مون کي ايتري اجازت نه هوندي آهي. تون چانهه نه پيار پنهنجي هٿ سان زهر ڏيندين نه ته مان انشاء الله زم زم جو پاڻي ڪري پيئندم. نه نه الله زهر نه ڏبو توهان کي زهر ڇو ڏينداسين اسان پر مون کي ايتري اجازت نه هوندي آهي پيڪن جي در کان وٺي ڪري ساهه اندر ته مون کي ايتري اجازت هوندي آهي وڌيڪ فالتو ماڻهن جي مون کي اجازت نه هوندي آهي. خدا جو قسم ايمل تون منهنجي دل چيري ڏسندين نه مان تو چوان ته منهنجا آنڊرا ڪونه ٿي صفا سڙي راک ٿي ويا اٿئي. تون نمبر جي چوين ته ڪارڊ ڏين ته پئسا موڪل منهنجي نمبر تي ته مان موبائل سم وٺي مان موڪليندومانس ڪوڙ ڇو هڻان پر ٻه ٽن ڏينهن کان پوء مون کي ملڻا آهن. ها چڱو صحيح آهي جڏهن ملن پوء تڏهن فون ڪجانء ته پوء مان ٻڌائين. فون ته مان هاڻي ڪندو رهندو آهيان اها ڳالهه ناهي باقي قسم تي مون کي ملندا جهڙي به ٽائيم مليا مان هن کي 1500 رپيا چوندومانس آ چئي ته بي مانجي موبائل وٺ وڃي. هلو صحيح آ. باقي الله جو قسم آ اعتبار ڪرين نه مان هاڻي تو مان هڪڙو توکي مان نمبر ڏيان ٿو تون آهي ته تون جي ڪراچيء ۾ ڇوڪري. پڇا ڪري ته مون ڏي گهڻا چڪر ڏينهن ۾ بيلنس موڪليندي آهي، ڏينهن ٻن ۾، ٽن ۾، مان خدا جو قسم مان ڳالهائيندي ڪونه آهيان پر پاڻ 24 ڪلاڪ ڳالهائيندي آهيان، مان مڙئي ها ۾ ها ڪندو آهيان مڙئي. صحيح آ. هاڻ تو اعتبار ڪونه اچي چئي ته مان هن جو نمبر به ڏيانء، نالو به ڏيانء، مان ڏٺي به آهي، هر شيء به ڪئي اٿمانس. ڪنهن سان اها ڪير آ؟ ڪي الف هجي يا بي هجي پر اٿئي به سنڌي پنهنجي ذات ۾ سنڌي آ. نيٺ ٻڌاء نه. ٻڌي نه آء به ذات ۾ سنڌي اهي ايڏا آهيان ته اهي ڪراچيء جا ويٺا اٿئي هن ۾ ماش ڳوٺ آهي نه. ها. اتان ويٺي اٿئي. ها. ها اعتبار ڪري ته مان توکي ٻڌايان ۽. نالو؟ نالو ثمينه اٿس. ها؟ ثمينه نالو اٿس. ثمينه؟ ها پر هوء مسئلو ڇا آهي هوء شادي شده آهي چار ٻچا اٿس. ها. مون جيترا پٽ ته به مون کي معنيٰ پويان لڳي ٿي. ها. قسم کڻي ڳالهه ٿو ڪيان اڄ ان جي ڇوڪريء جي معنيٰ مڱڻي آ. ٻڌئي؟ صحيح آ. هن جي ڇوڪري معنيٰ 15 16 سالن جا مون جيترا ڇوڪرا ٿي ويا اٿس هاڻي هوء هڪڙي ڇوڪري پرڻائي ٿي هاڻي اڄ معنيٰ اڄ مڱڻي اٿس هڪڙي مون کي ٻڌائين هاڻي فون ڪري چيائين منهنجي ڇوڪريء جي مڱڻي آ بيلنس موڪليائين 50 رپيا چيائين مون سان ڳالهائي. مان وري ڳالهايومانس، مان چيو ٿي سگهي متان ڪو ڪم ڪار هجيس ڪو ڇا ڪو ڇو بس ائين بس مڙئي حال احوال ورتائين، چي منهنجي ڇوڪريء جي مڱڻي آ، مان چيو مڱڻي آ ته پوء ڀلي ڪرائين ته ڪهڙي منهنجي ڌيء آ، مان چيو نه ٿي ڪرائين ته. تو ڏي سويرا ڏي ڪيئن تنهنجو نمبر لڳو؟ سويرا جو نمبر مون ڏي ڪيئن نه لڳو، منهنجو نمبر پهريان مون ڏي مس ڪال آيل هئي خالي هن تي موبلنگ واري نمبر تي. ها. مس ڪال جو آيل هئي، مان مس ڪال تي هن کي ڪال ڪئي صرف ٽيلنار نمبر، ٽيلنار جو کڻي نه پئي موبائل ته مان موبلنگ نمبر تي ته منهنجا ميسيج هوندا فري مان ميسيج ڪندو هومانس. ها. مون کي خبر ڪونهي ڪا هيء پڙهيل هئي ڪا ڇا هئي ڪا ڪيئن هئي. ها. پوء مون هن کي مان چيو ڪو پنهنجا سنگت وارا ڇوڪرا آهن اهي ڪو ڪرائين ٿا مذاق مون لاء ويٺا مان چيو خبر ناهي ڪڃر اسان جي ڳوٺ مان آهن اوڙي پاڙي وارا ۽ سنگت وارا هوندا آهن ڪي مذاقون ڪرائيندا آهن پيا مس ڪاليون ڏيندا آهن. ها. انهيء حساب سان مان هن کي ميسيج ڪيو گار ۾ موڪلي لکيمانس مان چيو گانڊو ڪهان پيو ڪال ڪرو هن وري ميسيج مس ڪال ڪئي مان ڪال ڪئي مان چي ڪير پيا ڳالهايو مان توهان ڪير چي گاريون پيا ٿا ڏيو. ها. مان چيو تون جو ههڙو آواز هجي ته مون کي گار نڪرڻ ۾ مان ٻڏي نه مران جي مان توکي گار ڏيان. ها. پوء مان چيو ٺيڪ آ ڳالهه ٻڌ مان چيو ٺيڪ آ منهنجي غلطي آ منهنجي گار آئي آ باقي توهان جو نه پيا کڻو ڪاوڙ ۾ مون انهي ڪري گار ڏني. ها. انهي ۾ ڏوهه منهنجو به ڪونهي توهان جو به ڪونهي توهان جو ڏوهه اڃا آهي توهان مس ڪال ڏني ڪال به ڪونه پيا کڻو ماڻهو ڪير ڪال مس ڪال ايندي آ ته ڪال کڻندو آ. صحيح. انهيء سان مان وري هن سان ٻه ٽي ڏينهن ڪونه ڳالهايو، ٻه ٽي ڏينهن ۾ وري پوء هن مون سان معنيٰ وري مس ڪال ڏني، مان هن سان ڳالهائڻ شروع ڪيو. ها. مان چيومانس مان ٻه ٽي ڏينهن آهيان حالي ڪم سان، مان هينئر فلان ٽير مان لاڙڪاڻي مائٽن جو قضيو ٿي پوء اتي هن سان مون ڳالهايو ٻه ٽي ڪلاڪ. ها. هوڏانهن موٽي آيم مان موبائل رکي پنهنجي گهر فرج تي چارجنگ ۾. ها. چارجنگ ۾ مون موبائل رکي ته پوء ڇوڪرا جو آيا ته.